سوالی که در پیش من است، برادران میپرسند که همین مرغای، گاوای، گوسفندای وقتی در ملک‌های مثال روسیه ده یا امروز شکر الله در تمام دنیا تاجیک هست، مقصد در اونجا ما با همین گوشت ها چی معامله کنیم؟ بخوریم، نخوریم، چیکار کنیم؟ دخیو هستای برای بوی کرتادا یک هفته گارانتی شدی میشینه. لوبای نمود دخیو داریم زمزم نارکوتیک همش هستای. همچنین ماز برای آدمایی که پاشو بو میکنن یا که گریباک شدگیان مرحمت کنید در کارش زنگ به حد داروی خوبای بعد یه همون که بعد نکنه برادرها این برای آدمایی که تایکشاشو بو میکنن انشالله که 24 ساعت برا بو میکنه دوای شما اگه کم تر کارش میکنی استفاده میبری. همچنین برادرها چی معامله کنیم؟ بخوریم، نخوریم، چیکار کنیم؟ برادرای عزیز، اگر چندی در این مسئله ها حتی آیات های قرآن و طعام الذین اوتوا الکتاب حل لکم است و طعامکم حل لهم، اگر در سوره مائده اگر نگاه کنین طعام اهل کتاب الله مهربان برای ما حلال گفتند و اگر چندی که در این باب مقصد بسیار علمای هستند که با استعمال این ما و شما را که از اهل کتابند یعنی خوردنش جایز میگن. از آن جمله منم در ابتدا میگفتم که از روی همین آیت قرآن، از روی همون قول علما، یعنی از پیش خدمت چیزی گفتگی نیستم، هر چیزی گفتم مقصد ادرسش گفتم، کتابش گفتم. ولی برادران عزیز و گرامی، مقصد یک چیز دیگری که من میخوام در اینجا برای شما علاوه کنم این است که اهل کتاب حقیقتا او اهل کتابی که مقصد در قرآن هست که با اونا اشاره شده است، از اهل کتاب امروزه فرق هم دارد، فرق هم دارد و کشتن او اهل کتاب ای کشتن اینهایی که امروز در این ملک ها هست فرق دارد. اگر اون وقتا به مثال قوه برق نکشتن، یکی امروز به سببی که قدر پیشرفت و طلبات زیاد شده است همه این مالها با قوه برق کشته می شوند. اینجا دیگه نازکی دارد که وقتی همین قوه برق میزنش تا راستی همون تیزی که باید گردن او را بگیرد تا همونجا را این مرده میه یا زنده میه. برای همین من برادران و خواهرای عزیز یک چی گفتنی هم که احتیاط خیلی مهمه. احتیاط که مهم است یکم. دویمش که امروز دیگر ضرورتی به همین سوال هم به فکرم نمانده. برای من در چندین شهرهای روسیه سفرهایی که داشتم در اکثری از همون برادرایی که ما را دعوت کردن همش قصاب بودن. ببین چقدر قصابهای زیاد داریم، چقدر برادرایی داریم که مال پرورن، خداشون همونجا دکانهایی که حتی آشکارا بالا اکای دکانهاشون در مقصد حلال نویساندگیه. حتی شما ادرس هاشون هم میدونید که در کجا همین گوشت ها را میفروشند. برای این دیگر ضرورتی به گوشت های مگزین های روسیه نمانده شما. برای این شما حتما حرکت کنید. اگه گوشت چیزی نیست که هر روز بخرید. شما در یک هفته مقصد یک بار یا در 10 روز یک بار شما گوشت خری میرید. برای همین این مسئله را مقصد بهترش همین است که از همون مردمای خودمان، از همونایی که گارانتی مثال حلال دارن، از همونا گرفته اگر بخرین بهتر میشد برادر عزیز. خواه تاجیک باشد، خواه ازبک باشد، خواه مثال بگیم اگون همون ملت هایی که در همونجا تتر هست، کمی که باشد وقتی برای شما گارانتی میتن
وقتی که دکانش حلال نویسندگی است، دیگر مقصد جایی با این مگزین ها و بسیاری جاها میگن در همون جایی که گوشت را میده میکنن، هم گوشت خوب میده میشود، هم گوشت گاو میده میشود. برای همین بسیار احتیاطان مهمه برادر عزیز. سوال دیگر کردن، گفتن خوب یک بچه با یک دختر میگردند، نکاح ندارند لیکن همخوابه شدند. البته در بطن دختر فرزند به وجود آمده است، ممکن 1 ماه، ممکن 2 ماه، ممکن 3 ماه. در همین دوام که میخواهند که نکاح کنند، اگه زندگیشون حلال کنند، ای فرزندی که مقصد در حالت بینکاهی در این خواهر پیدا شده است، آیا همین را رفته میگد من ابورت کنم یا نکنم؟ زیرا که مادامی که مقصد این پیدا شدن ای از راه زنا که بود، این فرزندی حرامی نام برده می شود. چیکار کنیم؟ در این حالت خواهرای عزیز، شما هیچ وقت فرزندا را ابورت نکنید. اولا شما یک بار دکترا را پرسید، زیرا که فرزند اولی که شما با دنیا میارین، وقتی شما این کار را میکنین حتما به سلامتیتون زیان میرسونید. اولا من الله را دعاگو هستم که خدای مهربان هیچ وقت شما تا زمان نکاح نکنین دست به زنا نزنید، زندگیتون را با حرام شروع نکنید. لیکن مادامی که این کار را کردین دیگر ابورتش نکنین. او از همون مردک، او فرزند همو. فقط اینجا بدبختی خودت قطعی همون مردک اینه که همین فرزند داغدار کرده، یعنی همچون ولدی زنا نام میبرند، فرزندی که ای زنا به دنیا آمده است. لیکن حکم فرزندی را دارد، شما حکم پدر و مادری را هم دارید. اگر پگه شما هم که مردینم، این فرزند اگر چنده که ای راه زنا هم که به دنیا ما باشد، حق میراث بردن دارد، یعنی در مال شما شریک های. مثل همه این فرزنده های، چون که این فرزنده های حلالی به دنیا میه، همون فرزنده های. این فرزند که یگان عیب نداره، زیرا سبب این شما ها شدین، سبب بدنامیش. برای همین شما را حق ابورت کردن ندارین، گناهگار میشین برای این کارتان. ولی برای این کار کردن توبه کنین، خدای مهربان میبخشتون. توبه کنین که ما از نافهمی، از مثال بی‌پروایی، از غفلت همین کار کردیم. خدایا مقصد شومی همین کار، معصیتی همین معصیتی کرده ما را الله مهربان ببخش، خدا میبخشتون. لیکن این کار نکنین که رفته مقصد این فرزند نابود کردن، سلامتی هاتون مقصد از بین بردن، این قهر الهی میشه. این کار نکنین، توبه کنین، بگذار فرزند به دنیا بیاید، نامش مانین، عقیقش کنین. همه فرزند شما های. این یگان میگو که فقط یک داغ دارد که ای هر دی شما این داغ پیدا شده است، فقط فرزندی که مقصد از راه زنا به دنیا آمد. لیکن حکم فرزندی داره، شما پدر و مادرش هستین. این هم حق داره که شما را حرمت کنن. این هم به گردن شما حق داره که در گردن شما چه حقایی دارد که باید نام خوبش مانین، عقیقش کنین، مثال از علم خدا آگاهش کنین، نفقش برسانین، تربیهش کنین. همه اینا به گردن شما هم هست. سوال دیگری که در اینجا آمده است، میگد که حاجی بابا چیکار کنیم که در چهره ها ما نور پیدا شود؟ ولی سوره فتح بینین آیت 29 الله میگه که سیماهم فی وجوههم من اثر سجود.
аллоҳи меҳрубон мегӯяд агар шумо хоҳед ки дар чеҳраҳотон нур пайдо шавад, саҷдаро бисёр кунед. бародаро хоҳарои азиз, саҷдаро бисёр кунед. шумо аз ҳалолҳои гуфтагӣ истеъмол кунед, аз ҳаромҳо худтонро нигаҳ бидоред, на бихӯред, на бипӯшед, на нигаҳ кунед. қуръон бисёр бихон. касе шаб намози таҳаҷҷуд мехонад, ҳадиси пайғамбар аст ки худои меҳрубон асари ҳамон гӯем намози таҳаҷҷуда дар чеҳрат мегзорад. яъне одами таҳаҷҷудхона ай чеҳраш мешиносанд ки ҳамин одам шавзиндадор аст. вале ин нур дар чеҳраи мардҳо ҳам ҳаст, дар чеҳраи занҳо ҳам ҳаст. ки агар 1000 хати хол кунӣ, 1000 креми ай Дубай меорӣ, ай Покистон меорӣ, ай Қавристон меорӣ, ҳеҷ вақт ӯ ба ӯ нуре ки аз Қуръон мегирӣ, аз оби таҳорат мегирӣ, ӯра ту ба ин крему, ӯра ту ба ин мақсад пудраву, ӯра ё ба ягон намудҳои садҳо устод дар болои агар чеҳрат кор кунад, ин нурра ту пайдо карда метавонӣ. барои ҳамин чеҳраҳое ки вақте мебинед нурониянд, шумо донед бародари азиз ки худованд дар сураи Фатҳ ояти 29 мегӯяд ки инҳо аз ҳисоби саҷда кардананд. яъне вақте саҷда мекунӣ аллоҳи меҳрубона, вақте мегӯӣ субҳона раббиял аъло, субҳона раббиял азим, бубин вақте ту аллоҳро тасбеҳ мегӯӣ, зикр мекунӣ, вақте дар тасбеҳак дар дастат шаб мардум хобаю ту ла илоҳаиллаллоҳ, ла илоҳаиллаллоҳ, бин астағфируллоҳ, астағфируллоҳ, ҳамаи инҳо алҳамдулиллоҳи раббил оламин, худои меҳрубон дар чеҳраи ту анамун нура мегзорад. барои ҳамин ҳар касе ки агар хоҳишаш амине ки мақсад худованд дар чеҳраи ман ҳамин нура биёра, хоҳ хоҳарову хоҳ мақсад бародаро, шумо намозҳои шаб бихонед, қуръон бисёр бихонед, зикр кунед. иншоаллоҳ аз худо умеде ки ҳамин нур дар чеҳраҳотон пайдо мешавад. саволи дигаре ки омадааст, гуфтааст агар дар хӯрок калтакеласк занад, дар зарфе ки хӯрок хӯрдесем келаск мезанад, ё аз уда калонтарш калтакеласкш мегӯянд. хоб вақте ки зад, мо хӯрокшам мепартоем бародари азиз, зарфшам мешӯем, аз ҳар мақсад хӯрок мегирему истеъмол мекунем. бобои ҳоҷӣ дар Хуҷанд бисёриҳо баъди фавти наздиконаштон то 40 рӯз шам дар мегиронанд. оё ин дуруст аст? яъне бародарои хуҷандии мо, ман дар чандин мусибатошон иштирок кардум, ман акӯ шамша надидум, лекин ҳамон ҷомаҳои сиёҳи баста, миёно баста, дар дастҳо ҳамон тиёқе ки мегиранд, чӯбе ки мегиранд, инҳо бародарои азиз хилофи мусибате ки мисол ба сари мусалмон меяд, ин амалҳо хилофанд. яъне домлаҳое ки дар Хуҷанд ҳастанд, вақте ки ҳамин ҳолата диданд, бояд дар ҳамун наздшон пайғамбар чӣ гуфт? ҳар гоҳе ки шумо кореро дидем ки хилофи шаръай, бояд ки ҳатман бигиншон. агар метарсиву намегӯй, ин нишонаи заъфи эмонтай. барои ҳамин онҳоро бугӯ ки шумо чӣ ҷомаи сиёҳ пӯшидед, ё чаро мақсад дар дастотон тиёқ гирифтем, ё чаро худтонро мусибат зада нишон медиҳед. ҳамон азроиле ки омад ҷони очата гирифт, ҳамо ба ин ҳоли шумо механдад. мегӯяд мақсад ё намедонад ки бо пагоҳ барои гирифтани ҷони модараш меём, барои ҷони фарзандаш меём. яъне ту худа мусибат зада нишон медиҳӣ, фикр мекунӣ дигар ки мусибат намеяд. баръакс ҳамун ҷомаи сиёҳе ки ту пӯшидӣ, ё ҳамун шамъе ки ту гирён мекунӣ, и аз ӯ мусибате ки падарат мурду модарат мурд, аз ида и бадтар аст.
زیرا که در این تو برادر عزیز هر یک ساعتی که او شم میسوزه در هر یک ساعتش تو در پیش الله مهربان میسوزی. این شم ماندنش چیه؟ یا از ما نیست، مقصد از دین ما نیست. اگر دین دیگر دین باشد مقصد من به تو این مراجعت نکردیسم. دیگه وقتی اگر بگوی مسلمانم تو نه حق شم ماندن داری، نه لباس سیاه پوشیدن داری، نه موی سر کندن داری، نه به زبانت هر حرفی بیهوده گفتن داری. این شریعت، این دین این کارها را برای شما اجازت نمیده. برای همین علالخصوص برادرای خوجندی ما همین مسئله را دانید که شما در سیاه پوشیدن یا خود مصیبت نشان دادن تو قهر خدا را بر بالای خودت میاری. اگر ملاهاتونم نگتانم اینا من به شما گفته استم، شما همین سخنی مرا از ملاهاتون پرسید. شاید اونها شما را حرمت کنن، یا شاید ای شما احتیاط کنن، یا شاید همین سخنی حق گفته تا نتانن. لیکن وقتی که حق گفته شید شما باید خفه نشید. شما نگید که این کار پیشینی های ما، پیشینی های شما کارای میکردن خدا پرده کنازی اگر تو بکنی ای دین بیگانه میشه. برای همین پیشینه برای ما دلیل نیست. قرآن میگه و ما اتاکم الرسول فخذوه و ما نهاکم عنه فانتهوا. چیزی را که پیامبر آورد بگیرید، از چیز پیامبر منع کرد از او دور باشید. برای همین برادرها و خواهرای عزیز این کارها را نکنید. در مصیبت این لله و این الیه راجعون، من از خدا هستم و به سوی خدا بازگشت دارم. این بهترین این آیتی هست که ما باید این را بگیم.